وحدها سيدو هاي سيد علي يعني ويل أو كاين مو هاي ويل في عمو هاي تبع عدي سنو قم ريسو يس إيوه هلاي مستر مي مقشا I got the all house شوين توانكا محكمة تقو عنك سو سارتي قميس تين بنا بحي سميين إلا ديني إلا سي بيانو والا مري واي هاد دير عدوك أرقتين ويل كان مركو يراي والو ليه وقت أقن عينة اللي قنشي هذا الكفهم عليك السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي دقالي وحدير الجينا إذنكو عفمات خو مالنتين انتا موقالك السنة وضع كوتاو دون تار وغورين با أبليد كينا ساورس وعتمالنتي أفر موقال لعدو وحلو قادة بقي وعصب سبسكرايب سارسوك الموقالك على إكرام مستين غيبتكم أتقني رأيقينا نولا وداقا وإذي حنا أقصنا هاي صوبتو أه موقالات أسو قد بينو فيوز كودا يوحاسكو قيمي سبسكرايب تود اسكو مد ماها ياه سكبت معها بقول كون عفرتن كون قد كون أداون يسوي أبديت وويحي ورك ذات كوار وين لو سوي قد بيو سبسكرايب مساريسين سعمل بوركس كجفة بوركس كجفة أوكي تاس نكفتن واي and سيدا مقارك سر كسر أكتم ما مركي وجوه ريسي وحال لقشي كي عم بو بتقال على صوب مدي قاب كي اسكو برتين لول إيه سيد علي ويل تلاقلا أو نكان سيد علي سر شقيا سكرنا يان أيك شكي wuxuu leeyahay sayid ali nin fiican u ahaa before dhacda inta uu san geysan ko qof dabi cadiis aan xumeen u ahaa mar qaar wuxuu leeyahay mar qaar madax ayaa looga jirjiray adi sayid ali ilul bilowgooda nolosha laga sheekay ee qaabka isku barteen maxay leeyahay waxa fiican dhacda kasta in la soo bilaabo yaani lul iyo sayid ali qaabka isku barteen in la soo gudbiyo buug saas way fiican tahay marka buugaas maanta idin la wadaagaya sidoo kale ninkaas isaga ah wuxuu la dhashay lul dadi ka weynayd waay waxa uu leeyahay dawladda Soomaaliya waxa ka codsanaya in Sayid Cali degdeg loo toogto waa lul walaalkeed rasmi ah ee hadda shaqo waay wuxuuna leeyahay fariin kama qodna ilaa Sayid Cali tiirka la geeyo oo la toogto laas muqaalad soo qaadanayna caawa waxa ku bilaabayna qin hore Sayid Cali lul isku barteen qisaad u dheer waay wali waa part 1 waa part 2 isku daydana isku gudbin insha Allah Sayid Cali iyo lul horta jaceyl isku guuriye yaani wax ay family isku guuriye ma ayga sabartay wiilkaan marka ay ka sheekeynaa Sayid Cali wuxuu leeyahay qofna xariis badan waha yani maybe sayid cali waxa laga yaabaa inuu ilaahay tan imtixaan uga dhiga maane sidiisa kale inuu fiicnaa waa laga yaabaa macnaha qofka si kastoo u fiicay xataa marba inta sheedaan riixo ayuu dhiig madaxa ku gelinaa sheedaan qof kastoo dilaa ah macnaheeda maaha inuu wiligiis dilaa ahaa qof waxa laga yaabaa wiligiis aan waxba dirin laakiin hal mar inta sheedaan dambaajiyey dambi dhexda oo dhigay ayaa dhici karta marka sayid cali dad badan oo ka sheekeynaya u jeeda sayid cali waxa la isku waafaqay inuu markii hore qof fiican ahaan jiray ila boorka muxuu ka shaqeyn jiray oo aragteen sabirada oo aragtay soo ila boorka joogo ninkan marka ilaahay taxan ugu dhigatan sheedana dhaxda ka fadhiisi ada maktabka wax lagu intixaamirabo waxa waa wax kasta lagu intixaamaya waxa la daawatay marka sayid cali lul isku barteen bilowgooda nolosha ilaa iyo dhammaadkooda nolosha jaamacadda uu dhigay jiray sayid cali intaasoo muuqaal iyo wali walaalkeed oo leh dawladdu waxa ka codsanaysa sayid cali in si degdeg ah nolol toogto isagoo walaalkeed aad u caraysan labas muuqaalad daawada kan waxaan horumarinaynaa qisada sayid cali iyo luuse isku barteen koobkaasha soo shoo markaa muuqaalka dib iska daawado bal qaybta koma tigraayaaga inuu la wadaag isaga toos u sii tagay ha ma la dili jiray dhamma la dili jiray okay intee lagu dili jiray maxaa ka wadaa ma la dili meesha dhaqan cilis ku la isku dili jiray uu ku leeyahay be maya sayid cali naftigiisa asaga naftigiisa wiilka hadda wuxuu waa leedii laakiin sayid caliga hadda aan sheegayna ma la dili jiray asaga لكن عادي ها مرك نول ماشي دبك أكو قبتين وبكو قبي ما هو ما دبها ماشي دب أحد ما هو أوكي فير اللي بدي إنه أسلا صوب بحصتين مرك أسلا صوب بحصتين ها مريانا ولي جد مكش شكل ستين هذه سيد على ميستر هذا أو نا I feel relief دمشي ويحمد لباتوين بان الله صوب مرسي thanks الله and did you ever speak وحس ماشي كده عشري ها ها of course وكذا هذا الناس قد ما كان مش كسب حسن حد أصدق ده مسك فرح سناي أصدق ده تيس حتى ما أركنه الصومالي ده ما أركنه وحاس أصدق أقصيتك حتى أو كان يتوس أقصيتك حوك عب سنا أنتي مر لباد لحر وأنت أني صومالي مجاو كري مر لباد أنت لحر كعب سنا أصدق نوت مقص كيني وحاس وادي okay so مركو كينيا إما هذه حريرة وهذا لهين جرتين you have communication together ما ها ها أوكي كيف تجمع كسوف تقول لابد سومالي وامحيانا كوعليه يا سومالي يا كوعلي أسقى نعم سومالي أسقى أول هركنيا مكا مكو كينيا أو أدي أنا حكوا كحوي ذي نو تركياش متحنا قاريا شبابيك ها نعم كاس لحد يجينا سوور بدنو يساتير جو قاريا شبابين كلو جو كو مركاس نا انت سكو أوكي مركي تبانو حوي ده أو سومالي أو سالابتي
اوكي هابر سوردة ايسو ديري سي ميسو ديري كرتا كلي هادا نهر ها ايسو در سوردة مستش كدا فير سابو وارك كرتا منام يوغو ما تشيران هابر موبيل كوان وان بدلي ايفون واي وان كبدلي وعاوي ديسا مركو قورسنا يمكوشي يقيرده وقشاك يودا واحد سنة هادا كوري سنة دقايستو سوردة عالبورة ايه ايه سارة فيري انا كوشي ديرا ايسو هيا قول حي يوصو دروسا هاي بي اما انت صو صار ما يأذن كوصو دريا يعني هانا اذا وذتت اذا سؤال انا مسؤال اي بكوس ويلك اذا كنستي وحدا هذا ان سيدو هاي سيد علي يعني ويل او كاين مو هاي ويل في عمو هاي دبي عدي سنو قمريسو يس ايوه هلاي مستر ميما قشا اي قد اول هاسا ورده واهرب مستر وحكو يدينا ان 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 صوماليا مركو اساق نيروبي اما ذي محوسه ما يجري دي ستارت واك ها وشقينا مكونا روب جوك مركز وكا شقيني ان تركياش غراش وبنك براغو ودي ها تركياش ام ام قف لو ودي قف كلو لو ودي عملنا قف كعبنا عملو كل شقياش وبرنا مركز اوكي وحا كلا ان كويديي ان از ا بيرسون هي واز ا كايند نايس دجن ان مو اها مسقف لبدن او ما تدن مسقف فرحسن اها اما قف فيري او انجري اها مرك لا حدلب انو حناقه از ا بيرسون سدو اكا سدو اها اني سمك اسق او كانين او نحريس بدن او اها ولا قف حاسد اهم او كان اني اما قف وحنان بدن حتى اساس مك او كان اوكي هبر سوورده ما ايسو دغايان انت كو دفت سكرين شوت كسو قاده ايسو دير ثانك يو يا بدنا دلمها انت ميل لو خيرت او لا غراخ او لا بابي او لا سلعي علمي هدو لا سي داينا دين عنقي هدي محكمه الصومالي ما اس وريستني كام دب كو سو از ذا اني ون او اس سؤالي ما جرتو الا قفك باقر محكمه وحي محكمه ادو كو حل اس ويديا مسخيانا عافما لو مريا نينكان دق دب كو سو مري فير هبرير الله ويلك ويسو دروي لكن انا اي كان نوت سي ات واو محاو اكل هذه لمبر كيغا سي سوورة يا سيس لقلين مياو حلقاس ها ميا قصان قهر واي ويل كاني أسيغ مركي ميش كجرين مر هرواي مر هرواي مركو قور سربا ما يتاهي هاني يا أبا القورة إيش لعكا نغيستو أو جامعة دسيمت مركي جامعة دسيمت سايس كحتو علي كالكا بحوكو حرين نعلم نعمر جديد كتالو أو جامعة دسيمت مرك آه جامعة سيمد لامي كتاين تاي جامعة سيمد كذا شيء ذي إيه لعمة رير مرك حافظة سوق شد أو أسس عتيد لامي أو لوده مرك أسس عتيد وهاير هذا جامعة سيمد سو ها هبو ها أتقى نصي دين أتقى يا ومرك وسيد علي ده دم كان وصل صوت شبان أتقى سيد علي وسيد ده باين شوك سوورده ايسو درايا ويل كيس هالو ها هبو هالو ها هبو واكو مخلامي مقشا ما معركتا قلت نبا وهو فيرنو يا ايسو نو هبرير ما اركو هاو نمبر كلمة نمبر كلاستي هانا دهيس ما هو النمبر كان وعي أسرع أستفيد أنا وعي سوق أنت كوع موبايلك كوعي سوق ممكن أنك صوب بحنا واحد صوب بحنا كرام الله حمر يرمي مقشع حمر لا بتك أكو قرن صبر كم كأكو صدر فير وأوجه لكن لسه مصور كسا أصفيري وحقيس ودرس سكرين شوت وحقيس ما ينسى أدي مسج كا وكتر صور كيو كليك إت كتر أفرح بواي أفر واي أداك بريس لو حب فيديو واي لو سكرين شوت اوكي لسني اصور كفيري صور كعادي بناك سكرين شوت كسو قاديسا صور كمسجك انت قشيت
قعنت you have to click قعنت كوري قعنت مركا كوري يصور كي وين كوسو بحاي you understand me مركو كوسو بح أفرت يصور سا سكرين شوت كسو قاضي يصدر thank you وفهنسينا إيه اللي رأي النخضة سايت كحتى ولاي كلكا لأنين عمر جديد قطالو أو جامعة السمت مركعة جامعة السمت شوك هل سأور أنا إذن تسينا يا سأور أنا إذن تسينا يا إيسوا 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 ساعتد نويني ساعتد نويني أنا إسويني أنا إذن تسينا يسور أنا إسويني أنا وحلو لها عطق نوسي دال ولي هو صار بعد هوين مايا سيد علي ما هنو لها عطق كان سوغا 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 سورا إذا تسينا إي سوغا هاد دير أدوك أرقتين ويل كان مركو يراي والو لي هو نقن عينة اللي قنشي هذا الكفهم عليك هذا ما قف كان سيد علي ما أها 100% أسقوا واي 100% أسقوا واي شو راح يركف وي 100% أسقوا واي أسقوا يركف واي يس سيد علي كور هدو أوكا أوا أنا ونيكا وحكو قيسنا 26 27 28 شوف سورك لو يسود دروي سورها دالا يسود دروي يسود سوى أنا كاميرا استقلالي هلو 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 ها هبو ها صبر كلا كجرا عمر امك قبك فرناين ثانك يو فيري ماتش سيد علي واكنا حتى دعوه هي افك سيد علي ما سغلفتي سواي ثانك يو فيري ماتش خفك اسق ما اها كبرت اسق اكتس كبرت ليل با كبرت صملنا كلير مو عرفت انا مش شعاعه كجرا علي الله ارتا ما مكس اسق وير واكاس لو كراتن كود واكاس 2021 افر سنه واكاس انت تصور كان 2020 جميع اها اه وافر سنه كهره ايه تصور كان غرمو قال حبر يار كان حواي مكم كجارد كشقي جرى ابودكم كشقي جرى او كورت سبرناين اه ما حكى لو ايدين حرس مكس صوماليه سيد علي واكاسا is 25 هاور ما قاسن وجرا عسير على كو قياس لهاد لا تني افر 24 وجرا ميا دباتو جرتو حوا سوماليدا بلاك هيستوري اسك ما باران ديك جرتها سو فهمت دباتو محكمه لو شيغا وا با كوربتر بن قفكو قفكو بركا محكمه ساريسد باك جراوند كيسا لا سو ايغا نيكا انتو سو مردد مو سو دلي حق واخ مو سو سمي مخا اسغا دباتو war meesha maxkamad rumal isku shaga misabeen Soomaaliya wali indhiya u xiran cadaalad kama jirto wadanka oo nimanka maxkamadaha isku sheegay meesha soo fariisanaay qofka waa inay soo baar ma soo barmiya qofku shak mahallaha mahallo xaal samay background medication baqofka laga soo sameeyaa qofka waxaan muxuu u sameeyaa ilaad waxa fiiri waxa adiga difaacaysaa qof dhintay sababta ku kalifayd ma maskaxdu ku xanuunsanay maxkamaddu waajib ka saaray ninka soo baarta dhaqtar ninka noloshiisa soo inay soo ogaato waajib saaro waa maxkamadda aniga tii joogdaa bis maxkamadda Soomaali waxa kaba jiraan oo waxaan leedahay dawii dacal soo baarmaa afs waatay wasiday tahay daaxal fanaahay isaha وحنا كدن باوينا هذا هذا كاسب حك دلني سيم تقن علاط يدك إن السي دجالان يعني الجو ده خوست كده يبيلك خوست كيسة. دجال مش رأب باي فيري. فاتوش دجالان أو هذا يعني ليه هاي. فاتوش فاتوش أنا اسمه خلنا السوق. وح حراقي وح باباي وح سو عرونا أي جا أطلع أنا جا حنا الله يدها حتى إذين شيء جا أنا جا ما قرنا إذك مشى وحكة صوب برتان إذك ما لوحكة برتان أدونك أدون هرمرة للشوقة هذا أنا وح قرنين أقول لما يسوق بليز مو دي قرا أنا جا هذا أنا وح قرنين وهو يسوق ماليد هاي قري وح إيش وقت عرور وح برتاي
هذا أنا أني المها يصير المها ولا شيء واحد برتي قرنك هذا اللي قلت له زين فوق رد الناس وش قال في حال محكمة ده وحي واجب كنت هاي إن أي ريكورد أي كنت وإن أي نكا ريكورد بحال قلنا ريكورد كي سهرة أي كنت نكا مدد بوسودي هنا هنا أباي أباين ويل كان ويل مسؤولية قاضي وقبر لهم هريوا هاي نو على ما ناكل لهم هريان نو رجع قناعي هاي حتى فير ما قاول ما قاول إنه ناق أرقمت ما قاول من تلي من تهوفك قفتر بتيكو ده ودي كراها ودي كرا من تهلز لكن أذيك سأقول لك يصير هكذا جناها يعني سأقول لك بحيث بس خلد رانو مايا أرتا فير ويل أنا واحد حني عملها واحد لناها ده حد نكا في أنا وكلا صار نكا إنه قبرنا دلو خلدني هاي دولة الصومالي محكمة الصومالي وحيكو خلدنت هاي إنا نكا صوبار نباقر وكيس تاسع لسكوها يستع ها ساس تحواي وإنا صوباران ولو بالدين تحت طويق بتعمد ذاك الدين تهديل في ريح طلباتنا يشن جرواي إلى بعثي أفر جرواي إلى بعثي أفر جرواي إلى بعثي أفر جرواي إلى بعثي أفر جرواي إلى صوبار حقا ولا لا قنقار وكهاي وقنقار وقنقار وكرا لا فما الرضا حصبح لك إنو واليها ما صبح ذي أنا مركل إسكتوا بحال أنا مجعل موقتها والله أنا مجعل مركل إسكتوا هاني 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 أبو كريم بدي محاك سعر محاك صباح تبال هذا دقي سنة سيدس كعامس مشان ورئيس يا الصعدة تبارك الله مين مقشع تبال إسوي حبر مين مقشع آه هلا واكم مقلاب ها ها هذا مع السفي عن سوي مين مقشيد آه ها أوكي هذا واحد كويدي عالبورة صور هذا أدرى ها إيه صدر قرحة وحن كويدي هبر معن محل ده ها إيش هج إن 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 سيد علي مركو لابناي وكينيا كل لابناي وصوماليا وكل لابناي إن ما أصعب مكوساو عي مكودا ما وانا وصوماليا ربعينا هذا مرير كبار ده كعلى إماو ما أصعب بكلي تجي ما يا أصعب حال تساحب صوماليا ولا بنا أنا أما إذا يجوك حقا شقفي أنا وليها يا أم لنا صوص وده ما كان صوص وصمالي وكلبت. أوكي صمالي مركو أقوتشو أقول كل سو هذا الشيء. Have a good communication with him. آه ها وصل الشيء كيف يصير نها. أوكي مركي جبرنا مركو برتة وكل شيء. سوور كرو وكل صدر سوور كسي جبر أسلس جبرنا أدي ما تمرحو ما دوا الله أن حريست ما هو. آه لأنه حريست. ها. أوكي. مركي إلى بورك أسيج مركو إماعي وصومالي كوسو لابت إلى بورك وشقة كوبلا مكوسو شق شقاه إلى مكودها. آه ها كو أيانو جوجة كبعد إيربود كشخة. آه لو أملو حمر سكج جوجة كبعد إيربود كشخة. أوكي إلى بورك مركو كشقينا وكودها هاي محل كودها إيش جبرد مركي إسبرتين مكوسو شقي. آه ها وإيش إيربود كشخة يا جبر عايز بنتصص مئته مكس أرسن كبعد وإيش كا. ها لكن قبر إنه برتاي وقبر مركز عروسين كدي بوكوشة قبر عروسو كل هاي. ها بس صور كسكارو كار كهرو إيسا ترى بعني مسي ودين قبر تسيوا مسي ده هنا أنا. أوه أوكي وحنا كوي دي مركا قبر مركو عرو مركو عروسين كدي قبر على ولي قام الله هذا سبحان الحمد الله ونحرسته. ما أنا ما لاحظ من أنا حرسته. ما كوبرين this is my wife. شو إنت وانك محكمة جوانك سو سارتي. قميص تين بنام بحيس ميين إلا ديني إلا ساي بيانو ولا مروي نتك أو مش قناع سنة كل واحد حرين مش وغلان فوضو هل قفو شغال إمان تو فوضو سمينا أيو مجران فوضنا موضنا العلماء عنها إنك الدين تسامي سنة كتاب كسيتي ألو قلب بحر انت دي منا إلها سقراء وعنك عدالة دي محكمة دي كسو سارتي أدي هذا مفليني الحمد لله حدني إنك عدالة دي نولي وادب جوقنا سير خيرين كل ما نساء إن شاء الله. أفرت قف له دي ميت كجناسة هذا أفرت قفوت له دي كده كتو. إلهي كلام كسي يرمو كتاب أشيء ما يقل خيها بحل مش زوب إلا جسيرة مال دتلك السعر اللي هو إلا جسيرة زوب جسيرة محاول حياة طول وين مول حياة. مركني ألقو قرته ساسب قواني ساب دوك أبقى قواني. والله دي إنك أقولك أنت كوكونا سنين وحرام ويسمي كرام محكمة لك ويتوي كرام حروة لكنك ما لو البيت كان أدالة ليه أنسوينا إلهي كبرينا بسم الله الرحمن الرحيم كل وعنا وناكسن داو ذي الكسود وهذا ورئيس قاهرة وعن لي يلم دونه عبد عسيس الشيق عده أو كمي ده إهل كلول عبد عسيس الله ونحرسته وأهيد أهويني
oo gubay sayigeeda dabkaasina u geeriyootay sidoo kalena sayigeeda oo Sayid Cali Macalin Daa'uud ah kiiskaasi maxkamadda gobolka Waliba Raxfaanka oo dhageysatay ay ku xukumeen dil toogasho maxkamadda gobolka Banaadir iyo Waliba maxkamadda Raxfaanka ayaana kiiskaasi Luul Cabdicasiis kasoo saaray go'aano isku mid ah in dil toogasho lagu xukumay ninki falka ka dambeeyay oo ahaa Sayid Cali Macalin Daa'uud marka waxa soo dhaweynaya Cabdicasiis soo dhawow balka waran go'aanka kasoo baxay maxkamadda Raxfaanka ku aadana kiiska Luul Cabdicasiis oo muddo dhowr fadhi ay ka yeesheen ugu dambeen go'aan ay kasoo saartay go'aankaasi ka waran walaa go'aankaasi waa ku qanacsanahay maxkamadda waa aad iyo aad u mahadsantahay الحمد لله هذا عدالة ديان ولي سوونا عدنا ونصوب بحدي عدنا عدالة دي إما استرتني عدالة دي كسوونا إن شاء الله تعالى وانا كوخان عسنه حكومة محكمة دي إيه سو صارتي أدي أنا وانا عسنه محكمة دي رعفان دور فردية كي يلتي لغيسي كيسك تكسو إذس كيسك سيد علي معلي داود kusoo eedeysay in gabadhiina uu gubay dabkaasina uu geeriyootay kadib cadeymo iyo waliba marqaatiyaal la timaadeen maxkamaddu go'aan ay kasoo saartay dabcan go'aankaasi ma yahay mid afileysan go'aanka cadaaladda maxkamadda ay kasoo saartay aad iyo aad u fileeni alxamdulillaah haddana ina kan cadaaladdu wali waa dib joognaa si khayr inuu ku dhamaanayso insha Allah dhanka familka Sayid Cali Macalin Daa'uud waxay dhankooda sheegeen inay ka soo horjeedeen in aysan ku qanacsaneen go'aanka ay soo saartay maxkamadda sidoo kale ay ka soo horjeedaan in wiilkooda dil toogasho lagu xukumo ka waran arintaas walaahi inaga go'aankaas ay ku qanacsaneen waxay rabaan way sameeyaan karaan maxkamadda way tagi karaan xur waay laakiin ninka meel walba tagaan cadaalad leh aan sugeyna Ilaahay ka baryeena haddii sida ay sheegeen ba maxkamadda sare ay in kiiskooda u gudbinayaan oo isku ku qanacsaneen xukunada hore ay sheegeen qaar ka mid ah qoyska adinku diyaar ma u tihiin haddii ay maxkamadda sare la aadaan dacwada diyaar waan nahay mar walba diyaar aan nahay ma ku kalsoon tihiin cadeymaha iyo waliba marqaatiyaasha horkeenteen maxkamadii hore in si la mid ah go'aan noocaasna aad heli doontaan wallahi inku aad iyo aad aan kalsoonahay maxkamadda derje sare haday tagaan waa tagayna cadaaladdii leey mar horba na hortaal in cadaalad leey rabna magna marabno wax diin oo la siinay marabno inka cadaaladdii maxkamadda aan ka sugoona insha Allah taala waan helnay haddan dhameystirna waa helayna dowlaayira kiiskan wuxuu ahaa mid muddo dheer qaatay oo aad bulshada ugu dhaxbaahay familka Sayid Cali waxay sheegeen in kiiskan uu noqday mid la siyaasadeeyay oo kale oo dad badan ay ka qayb qaateen bunbunintiis arintaas maxaa ka leedahay wallaahi facebook meel walba warkan waa lagu sheegay boqol qof aan dilina war tiin ninki tiis soo dhamaataa dhimanaya waxay sameyn karaan male meeshaan maxkamada hoosha wado maxkamadan cadaaladdi nin walba wuxuu xaq leeyahay maxkamada siinayso cadaaladdi maxkamadii hortaala alxamdulillaah rabbil caalamin gobolka maxkamad gobolka way xukumisay dil toogasho ku xukumisay maxkamada Raxfaanka dil toogasho ku xukumtay wax taqaatiir la keenay maqaatiyaal la keenay kiisku waa la baare meel walba dad walba la weydiyay alxamdulillaah wuxuu waa soo cadaadeen haddii dhahayn xukunka ma ku qanacsanay xukun kala maxkamadda doodan ka qabnaa way sameysan karaan derje saddexaad uu gudbi karaan dhib ma leh dhib ma nolo mar walba maxkamadda cadaalad leh soo weynaan inaga dhib ma qabno dad ma dilooni inaga dhib bana ah oo nolo dili oo gabartan la gubi oo intaas fun jeer ay ku jirtay haddana haday dhahaan waa dadku ma di sheeqaal oo dhanaan dhameeyna ilaa wax dhameey karo ilaahay wax dhameey karo waxaan dhihi lahay cadaaladda aan ku kala baxno ma jiraan wax oo dhibaato ah oo idinka soo gaaray maadaama banaan baxyo iyo waliba ay dhigayeen fimilka Sayid Cali ay uga soo horjeedaan go'aanka kasoo baxay maxkamadda bal ninkiinu ma jiraan kiiskan dhibaatooyin kala kulanteen intii uu maxkamadda ka socday iyo go'aanka intii la soo saarayba wallaahi 15 ka maxkamadda go'aanka soo saartay
سنين تلادو إيه ما أربعو قميص تين بنام بحي سميين إلا ديني إلا سيب بيانو ولا مروي نتكي أو مش قناع سنة كل واحد حرين مش تكا فوضي وحسب مقالي ذاك جيرو ويقوضان فوضو هل قفو شغال إمان تو فوضو سمينا أيو مجران فوضنا موضنو العلماء أنها إنك الدين تسامي سنناه كتاب كاسيتي ألو قلب بحي أنت اللي منه إلى هالسخرية. وحيابها كم إذا نكدو ده يوم حكم إذا وحشيجن إنك ليه حركة عقابته لوفير يكيسك بس وحشيجن إن كيسك هسي عنن لومر إن شرع عاد إسلام كسيدا أي شيجن هذا رياشة سيد علي أدير كيس سدو شيجن حوده هاي قان كم حكمه ده يسوسارته لوم تيرن شرعي إسلام كا أنا قلنا وحاسوق إنه شريعة إسلام كقرآن كل سنة أما إنه قرآن شريعة إسلام كوافق سنة إيه صارت محكمة أنا تسمع كله ده والله محكمة ده وحي حكمتي أو آخر شيء كتاب كله كلام كله ماشي ياله خسيد إنه يوسف على سوق هذه وبجوان كهين عايز القرآن على آخري دينته وحي كقبته أي محكمة ده كحكمتي ما يعني وحان أو لقر خوري مكو حكومين محكمة قبل كنساسة إيد محكمة رعفان كنساسة إيد وحد دينة لقاء دين تيني هدين راح دي دين تانا كلها لان دين تانا أمن سنة دين تاني كي أمن سنة والجهد كالوطني قوني ولكنك دين تانا أمن سنة دين تا وحكا خبتو نك شرع دين تا إسلام كو حكا خبتو ونك ودا سالة مرسينة إذن كل شغلة مركها دعوة ده المحكمة ده كفرني السين طبعا مثل السين هنا عدالة ده شغل ها ما نعم نعم عدالة هنا هلينو لو مسوي دينيس وافليني حدني وافلونا إن شاء الله تعالى سمعنا ده أنت بدن حير هصاد يسكون غدا مجران وده هذا الوضع في مل الأحمر مية تس وح في مل هذا الأحمري ومك يا ما وحاس مجران طول أنا ديدن طول طول كديدن أبي هذا وديدي طول وديدي وحمك لقاعدنا أيوة ماله كيس كان دل يدبيت كيس كان اللي فيرين ويا مش هو كله معنا أيوة الحمد لله محكمة رعفان كان اللي فيرين أي محكمة رعفان كتاب إلهي كل سرتي الحمد لله هدنا ديدا هن محكمة رعفان كمكو خنا سنين كمش فلنا أي أساس لهن وأتى هذه نفط هذا واجوكتي مركي دهين وأتى قدوميها وده هاي كاميرا ذا ممنوع واي بنان كلابه الحمد لله هذا نيك استلمنا هذه دهين ما قنع سني ماشي قنع سين أتكان هذه كديارة وتي يعني كمال والبين نجيان ديارة ونا وتجينا واكو كل صنع ها مال والبين نجيان كل سنة كل سنة نسقابنا. إن الله هنا حريص مرحوم لول إن وحيابها أو في ملكاسي وكلكوا عند عيون وحكم ده إن مرحوم ده أنت لما كهر مدة إن ولد مالمو إن سدى قاتيرته الشيء إن هذا الكلام ضعيفها طبعا أذير كسيد على أول رسم حقوق العلي ما دام مالمه حس إن ولد أو هذا الخار إن قاتيرته مدة كي لا كل ما كله إيه كسو هذا القرار وشكت وكل أي محكمة ذكر عدينا هين إن في ملكة حياة وشجع وحكمة ذكر أبها لول عبد العزيز ما دام إن ود إن ودين كره عدة لبكاس وجيسته إن هدي وهاي هذا توليس إلو ذا تكلين محكمة أولو ذا ما والله هذا وهذا لول مركي سبتالك جيفت إيه كهاد ليسي مجران لكن وحواي هذا الكذا لعيفو آي لعيفو آي هذا الكذي مركزيتني أوف أو دب أو جوجبتي أو إذا أو كوم كوجبتو وح أو الحلوي دي حي اسمه بلا جوين ب أنت سبتالك مرحومة كوجرتي مؤتكتي أو ما لقولن تقولي آه هاي آه سبتالك أنت كوجرتو على كل من واتي ميت كذا أنا وحكس وحنكس وقعدني إذا أقولي نفسك بحين واتقني معاني كلا واتقني عدني يا مرة بواتقيني صلاة صبح أي دمت لا ونحرستو إلا وحنقبرينا عن جنة الفردوس إنه إلهي جنة إله هو بشاري قعنك قردرنا ديشي هذا أنا بجنة إني كجفتابو ها
إلهي غفور رحيم وين أفرتن قفل دي ميت كجناسة هذا أفرتن قفوت له دي كده كتو إلهي كلام كسي يرمو كتابك أشي ما يقل خيها بحل ماشي زوب إلا جسيرة ميل دتلك السارة اللي هو إلا جسيرة زوبي جسيرة محاول حيو بل وين مو لحيا مركيني ألقو قيرتها ساسب قواني ساب دوكب